دانيالي والكوين ناقة دانيالي والكوين سلامات دق عبيت واي لو ما أنت دقنا دلا بالبلخم أو مسرت بحتوخن مسرت محبر ممهران أريدنا للخناني أقد أم خوين حنت حفتي بوتا هنجزء ويمكن رئيلا كريو تبوتا نيو يمهلاو تبهيلو جن كنريو نخد لنا أقد من قدي أو للكاوك أرض الخنية سلامات دق عبيت واي همين يخن همين كلهم دبل لهم وسلام فارقنا بزح ترفي بلالي لو ما عنتين دقنا بزال لهم مسرت محبر ممهران أمثلنا لوهمني لا أريد الخد له خارطة كريئكنية بزي بس كتطلعي يخد له حجي معناتي هنا أوزي بالمجمرة لكن بزو channel زي حدش لهم سبسكرايب لاقورهم بيتسو لهم للايك شوفوا مين تلاقورهم أبراتو عندك عبيت واي بلتقور اللي بلتقور علي مبرتع بتعني إلى مسكين كاوزي له هم زخلك زي لولو برهان انت أخسر راح تنيالي تقبري ولا الخي والعالم انت حيسخي فقودي يتزاري والع عين صبو أي خوني أي توردي بزح فلان حواتي تمخرانا يخننا هم زخلك زي لولو أنا يا ولا الخبر سخايل بهالنجرنيو بركز أو تفكري تدخل التلو ولا حيس خمزار مراد تعمي أتشجاري كأولا صراحة نيا يتجبري للخنان يتجبري للخنان حواتيله أنا ناقشي همزي تقوبك عجلة ملا يا خوني جن صراحة نيا تجبر سلخة صراحة نيا خامي للتيام الجمرات فلتنيكا مغنيات كوزج للساعات صراحة نيا تأتخونكا لك تأتي خبيديو مالت لمن جزي خونا ينينايو يخونينينايو بقى ببزحي ويمحيزن لخدا وما نجر الجراينا همزي لفلت سلا ودكابينا تتاهلا دكابينا خلنا سعود بي ندفع همزي داس تسرح العيات تسرح ياوزي بعد خوينا بهلا يلوي كوكب خلي عندنا لهي مسألة كخالي بدلال المزق لمن دلا يختحز نعمل قول على لمن يخت فلت إنه وهم متشجريونا ولا دين دجنا الآن عندهم بتفكر مالتي بلي قراب بلي من نجر ولادي تخلا ولادي تولادت فوتويا رجز جن زر أنا جن مالتي في الليل والخيا كيف الله ما نمنع ولادي تلتولا يا لأن دجنا بحدو جن في الليل والخيا كلي خير لما نمسى أنا أمني ولادي حدك ما تحقق من نجر تقول بالتالي من تعمل الخناني كورق للحفتي مريم النمنية ورق للحفتي سلال الرياضية خوينا ولا عندي أي فلتي بتعمل أمنا كامل نفسي للعلم مالتي ولا دي كاي للعلم كنا هون سلال الرئة قلت ميلا لا توقع سجدي أسلال لي رفوع مثلني بتعمل أمنا كاو تشلل السجن ولا مس مازري مسكراسي إنه مساوي ده لا أيش انتهي كلنا قريب تاع صراري أو زلزلة حنسة جن كابل كيرس الورق الحفتي لأمننا وهم يمثلني كورق الحفتي للعلي لأمن السر يبلينا سرعة نياتن زي لقطام خوينو لهالو خطلي خوينو وين بلندع بحدث تحزن أنا خطلي خوين بي قلبي سيأمن اللي بهم إياك في اللي يعني بي أمزيل سرعة نيا أرشي لتأيس متقوق عمالتي يا أخواني لك عبيت وياوزي كلهم كتفولت أولا لكن إيه مغنياتا أي حالة لكن دخون خني سريع أنا لخن همزي لمتى همزي سلا لخن جنب هم أم خنيات يعني خالي يخوني غرشي تدان صريح خاتاتي قديت على الأخال اللي كان جت تشوفنا له قدني دق عبيت وينا أو زي زباين يخمسي لكم استمرتيت يعني هو همزي والخول هذا محبر من مهراني دخلهم آتي إننا همزي نامس ولا دي يخير الخو كاوزي زلتوريو للخن زي محبر مهرانيو أو طاقات مرتيت كبابي مالتينا أوزي حنت حفتي قدام خوينو بوتا رأي اللي لاتني إني أتبهايلو إيلاوية كريو خيدنا قدام خوينو استي إقرا من قدي لستيك غرصلني لأيتو الخدنا يلخدنا يو بوتا تتغريت الخنية خو مالتيو ببازح برقط يا غرص خوي لي غرص كل المغنيات لي أو سلال نور نسبات
همزي لا تنطط بلك غرض انت سلت سكوفيا بزي ولا بزيجن محار ما مهران مالت قنجو لخونه أسرار حاك أو እንደገና للا ነፃ ቦታ ኣነ ይውሊስ ካብ ዝሎ ረኽቦ ድረስ ማለት እዩና ቆንጆ ልኾነ እዩ ትከባብለ ረኣዮ ጥይኽን ካው ዛውዝንያ ኣብ ኣንጎሎ እያ ብጣዕሚ ቆንጆ እያ ብትኽክል ልጎደለ ነገር ብርግፅ እኒዋ ኢለ ተሰረሐ ግዛዓት ብዘይ ለብዚ ግን ትሪኣ ኣለኽን እዚኣ ኣንጎሎ እያና ውሽጣ እንደገና ለለ ትሪኣ ኣለኽን ከምዚኣ ሽንትየታ ተሰሪሓ እያ ግን ማዕፀይውሊ ክሽኔለ ተሰሪሑ እዩ ግን ማዕፀይውሊ ልስን ግዛዓት ይቐርዮ እዩ ካው እቲ ገዛ እንደገና ለለ ሰራሚክ እዩ ካው ዛ መደቀሲያና ሳሉና ማለት እዩ ካው ግን ዝሮ ዝሮ ንዓድና ነገር ስለለኾነ ልክራ እዮም ኢሎም መስለኒ እሱ ኢሎም ሓታት ይመምዋዮም ነው ማለት ኢና ትሪኣ ኣለኽን ዛ ገዛ እዚኣ ቆንጆ እያ ማለት እዩ ለዓቕሚ እንትን ዝበለ ቆንጆ እያ እና ዝሮ ዝሮ ኣነ خيدر إياه ያው ዝሮ ኣነ በኸማየ ቆንጆ እያ ግን ለለ هذه ጽፍፍ ለለ ኩሉ ነገር ተይልናለ የኾነት እዚኣ ማለት ኢና ዋጋ ህንደይ መስልከን 3.9 ካብ መደራደረ ሓምለሎ ማለት እዩ እዮም ኢሎምና ብዝበለ ብዘይግን ያው خالي ለመማረጽ ነው ኢሎምኒ ላውና ንኸድለና ተቦምኩም እዮም ካውዚ ማሕበር መምህራን ግን ሃመ እዩ ኢደ ከብራሃረ ለኸን ተደሊኸን ማሕበር መምህራን ላውስምካ ክዛወርዲ ዘዋወሪ ልብልኸን ሓተይ ክዛወር ይኸይ ህዛል ጠየቕናያ ቦታ ክትዛወርያ ላውስምካ ክትሕልፍ ትኽእል ኢኻ ተባሂላ እያ ካው እንደገና ለላ ከምትልልኽዎ ልተሰርሐለ ስለለለው እዚ ክልተ ክላስ ተወዲዩ ማለት እዩ ዝምስሙ ዝመደቀሲ ምስ ሳሎኑ ካው እንደገና ለለ ሽንትየታ ሻውራይለ ተወዲያ እያ ዛ ክሽኔለ ተወዲያ እያ ጥራሕ ግን ልስንና ማዕፀይ غريين ማለት እዩ ሓደ በሓደ ጎን ለለ ግን የተሰርሑሊ ማለት እዚ አለ ትሪያል ፍርቂንያ ተሰሪሓ ብዘይ ለብዚ ምስተኻኸለ የቆሬ ብዘይ ለብዚ ግን እትዋጋ እንደይ ሃምለሎ ንገርና ልብልኽና ኣሕዋተይ ማለት እዩ ብዙ ታይስ ብዙ ልክዕ ሓንቲ ክላስ ለላታለ ብልክዕ ትውስኽ ትቕንስ ስለለኾነ በዚ በለ በዚ ኣብ ዝህዝረሉ ሰዓት ዋግኡ እዚ ይመስል ማለት እዩ ርካሽ ዶ خبار ተይልና እንደገና ለለ ሙስት መስርሒ ኣነጻጺርካ ህዚ ብጣዕሚ ቆንጆ ኳዳኣሲ ተቆጻጻር ሌብል ካ እንድሕር ኮይንካ ባሕቶሎ ተኮይንካ ተቆጻጻር እንድሕር ሌብል ካ ኮይንካ ማለት ባሕቶሎ ባህላየ ለኣብነት ኣብ ካሊ ዓዲ ኮይኖም ቤተሰብ ሞ ልክ ስሩሕ ልካ ዓቕሚ ለይብሎም ተኮይኖም ጽፍፍ ለለ ምግዛእ ካሊ ቀሬካ ወላ ዋጋኻ ነፊሕካ ተረጋጊዕካ ያው ጽፍፍ ለለ ትገብርኒካ እንድሕር ዓቕምኻ ደሕና ተኮይን ለስራሕ ልካ እንድሕር ኒካ ተኮይን ግን ለኣብነት ካብ ስሩሕ ህዝ ለኣብነት ስሩሕ በዓልካ ብደስ ለለካ ዲዛይን ተሰርሒ ተሰሪሑ ልትገዝኢ ሓደ ይመጽ ማለት እዩ ደቂ ዓበይቲ ዋይ ህዝ ለኣብነት ጽፍፍ ለለ እንደ ገዛውትን እዩ በርግጽ ማለት እዩ ወልኩ እንደገና ለለ ብደጉ ጽፉፍ ይመስልሞ ውሽጡ እንደገና ለለ ሃምደስ ወሎም ገይሮም ፍሪሖም ልሸጡ ስለለለው ማለት ኢና አውዚ ካኡ ብልተመለስና ላው ካሊ ቦታ አይና ህንሪኸና ገጣም ከማይ ወይዓም ነይረዋ ካውዚ እዚኣ ኣጉላ ዓዲ ኽንያ ብዚ በለ ብዚ ግን ኣሕዋተይ ና ማሕበር መምህራን ቆንጆ ድዩ ትፎቱ ይሮ ዳሚኪኤል ደይሕሽ ማሕበር መምህራን ትብላን ኣሕዋተይ ግን ኣነ ከምዚ ኩሉ ግዜ ለሎ ዳሚኪኤል ብጣዕሚ የልፎቶ ዳሚኪኤል ተትመርፂ ሞኒት መርፂ ተተባሂለ ዳሚኪኤል ይመርጽ ግን ለለ ቅርብ ላው ጉላዕ መን እዩ ተይልና ግን ማሕበር መምህራን እያ ህዝና ማሕበር መምህራን ታይለፍትን እዩ መስልክን ጽፍፍ ልበለት እያ ብደስ ለለካ ትሰርሕ ከምዚ ተካራይ ሰብ ኮይንለ ብሓደ ወገን መካረይ ተካራይ ክኾን የውሊ ኮነ ሓደገይ ፎስጮታ ሓደ ሰብ ከምት ኮይን በይ ዙ ዓጀግጅግ ለለክራይ ገዛ ክኾን የውሊ ካው ህዝና ማሕበር መምህራን ለ ጽፍፍ ለለት ንእስለለ ስለልኾነት ዛልት መስለከና ዓላኻ ንሽተን ከኣስራሕ ቢልካ ልተረፈ ተኽልካ ገለ መላኻ ገብሩ ረቢልካ ቆንጆ እያ ይብል እምበይ ዳሚኪኤል ያነስካ ሕዚ ዳሚኪኤል ብጣዕሚ ልፎቱ ወንድዒ ዝሮ ማይዳ ስለልኾነ ድዩ ዋላ ሃመዩ ብቻ ሃመይ ምዃና ነይርደኒ ግን ቀልኾነ ንፋስ እኒአዎ ደስ በሃሊ ልኾነ ሰሓቢ ነገርስ ብቻ እኒአዎ በባየ በኩል የሉ ለኹም በይ ህንዴ ዳሚኪኤል እንደሊ ዚዶ ልብልኮን እዩ ካብ ዳሚኪኤልስ ማእኸል ከተማ ልብን እዩ ግን ዋግኡ ህዚ ኣነጻጺርካ ኣብ ከተማ ዶ ይሕሽ ዳሚኪኤል ተልና ህዚ ለኣብነት ዳሚኪኤል 1.5 ልበሃለሉ ቦታ እዩ ከዚ ኣብዚ ማሕበር መምህራን 3.9 ልትበሃላ ህዚኣ ና ማሕበር መምህራን እያ ማለት እዩና ብዚ በለ ብዚ ኣሕዋተይ ለለ ካሊእ ግዜ ተፈከለኹ ብደንብ ገይረ ለለ ቀሪፀ ከርእየክን እየ ማሕበር መምህራን ብዛልኸድናያ ግን ከምዚ ዝበልክኽን ሰባት ስለልነበሩኒ
أريئكم يخو محبر مهران أسرار كل ولا زعف دقتات للو هزي دس على تخلطات نيو بقى الخنا سحاب نجار إني أويو جندلا ترمتني على تيا مرج أجن كل سب للي بينو سلال خنا أنا دس لنا حنت حفتي دس يولاي حنت حفتي دس لنا أنا دس يولني سلال خنا زرو مرج أنا على خني خون تري ولا خن مايلا أنجا يوم نيو بزي قطعم لو ما عندك قطعم خونو وقعوا بزي ولا بزيجن زي نالغني فيديو يلا ألغني خزنا ماي مالتيا زمايلو قالوا زي أقول لعب على يلا رأيكن لخوز رنا خلي معلتي نيرو بزي ولا بزيجن دقع عبيتو واي بتعمل فوتوكم بتعمل أخباركم لخم أحواتي مالتي بلتقول لي بتعكبري هذا اللي سسنا لخلهم ببل لخم هو باي باي.